اوكي السلام عليكم، هنا راح نلعب ماينكرافت اسرع السحبة عشان ما عندي مساحة. ان شاء الله راجعتكم بقوة و ليتس جو. لا تنسوا اللايك اشتركوا وتفعيل الاشعارات. ليتس جو. او ماي جاد شل لافا. اوكي هنجمع خشب. سيف و بيكا اي كافي يا ولد. ما راح نجيب اكل. اجانا الحاضر. لا تنسى اللايك اشترك وتفعيل جرس الاشعارات. سيمو لحيتي وكبر. اوكي بس بشوي هذا قصير هذا الفيديو له 10 دقائق له 5. اوكي نجمع والله جوع. اوكي سنتب دنة ونحلو. جيب يا حبيبي جيب. قلت لي 110 مشترك و 111 مشترك. شكرا من القلب. شلون الله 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 الفحم يوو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 
والله صوت السبايدر. اهرب اهرب يا يمه، اوه ماي جاد، احمينا يا جاك شان. اوكي صاد يا ولد اصعد. خلي نجم ما هاي السلسلة مش اسميها. كتبولي تحت التعليقات شو اسميها هاي، ايش اسمي هاي السلسلة؟
اوكي نجيب هذا، نجيب هذا. قاعد فشينا اكل بساب ساب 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 بلاستيك. دجاجة اوكي اكل. لا صار عندي راح اجوع بعد بزيادة. هذا الكلب والله حسبالي خروف. ايه هذا خروف. خير عدينا بعد اكل. اي خروف. ولهنا وصلنا نهاية الفيديو، اتمنى عجبكم، اذا عجبكم ضغطوا لايك واشتركوا بالقناة فرج الشعارات، ومع السلامة. جود باي.